وحبيبنا محمد المصطفى صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه يكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به العوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستصى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. أوصل مثل الثواب ما قرأناه من القرآن العظيم. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وحبيبنا محمد المصطفى صلى الله عليه وسلم. اللهم آته الوسيلة والفضيلة والدرجة الرفيعة الشريفة العالية وبعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته ولا تحرمنا رؤيته وأوردنا حوله المعرور واحشرنا غدا تحت ظل لواءه المعطور. اللهم وإلى حضرة شيخنا ومرشدنا وملاذنا مربينا تربنة محمد مصليار قدس الله سره اللذيذ وإلى حضرة شيخنا شمس العلماء قدس الله سره اللذيذ وإلى حضرة أيلكار سراج الدين شيخ وخليفته كمال الدين عمر القادري ولي الله محمد أبي بكر المدبوري قدس الله سره اللذيذ. اللهم علي درجات منك يا رب العالمين. اللهم وإلى حضرة من نبيناه وقصدناهم يا رب العالمين. أرحم الراحمين يا راج سيدا يا ملك الجبار يا الله. റബ്ബേ, ഞങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടിയ മജ്‌ലിസ് നീ ഖബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. നിന്റെ സവാബിനെ നബി തങ്ങളെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ച് ബഹുമാനപ്പെട്ട ഉസ്താദിനെ ഷെയ്ഖുന ശംസുൽ ഉലമ അയിലക്കാട് സിറാജുദ്ദീൻ ഷെയ്ഖ് കമാലുദ്ദീൻ ഉമറുൽ ഖാദിരി മടവൂർ സിഎം വലുതർക്കെല്ലാം മഹത്തുക്കളെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്.
റഹ്മാനായ റബ്ബേ, പ്രത്യേകിച്ച് ഈ സ്ഥാപനത്തിൽ ഒരുപാട് കാലം ജോലി ചെയ്തിരുന്ന മർഹൂം ദാരി ഉസ്താദിന്റെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാ. അവിടുത്തെ ദർജ നീ ഉയർത്തി കൊടുക്കണം അല്ലാ. അവിടുത്തെ ദോഷങ്ങൾ നീ പുറത്തു കൊടുക്കണം അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, ഈ പള്ളിക്കും മദ്രസക്കും വേണ്ടി കഷ്ടപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് ആളുകളുടെ റബ്ബേ, ഇതിന്റെ തുടക്കം മുതൽ ഇന്നേ സമയം വരെ ആരൊക്കെയാണോ ഇതിനേക്ക് മാനസികമായും ശാരീരികമായും സഹായിച്ചത്, സഹകരിച്ചത്, അവരിൽ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാ. അവരെ ഖബർ നീ സ്വർഗമാക്കണം റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെ പരിപാടി 1-2 മാസങ്ങളായി ഇതിലേക്ക് വേണ്ടി അഹോരാത്രം കഷ്ടപ്പെടുന്ന സ്വാഗത കമ്മിറ്റി ഭാരവാഹികൾ, ചെറുപ്പക്കാര്, പ്രായമായൊരു സഹോദരിമാര്, ബന്ധപ്പെട്ട ഒരുപാട് ആളുകൾ, വിദ്യാർത്ഥികൾ, അല്ലാഹുവേ, കഷ്ടപ്പാടുകൾക്ക് പരിപൂർണമായ പ്രതിഫലം നൽകണം അല്ലാ. 2 ലോകത്തും വിജയം നൽകണം അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, ഇന്നലെ മിനിഞ്ഞാന്നൊക്കെ രാത്രി ഉറക്കൊഴിച്ചുകൊണ്ട് ഇവിടെ ഒരുപാട് പ്രവർത്തനങ്ങൾ ചെയ്ത ഒരുപാട് യുവാക്കൾ, ചെറുപ്പക്കാർ, കരുണക്കടലായ അല്ലാ, അവർ ആരൊക്കെയാ നിനക്കറിയാം റഹ്മാനെ. ഈ ഒരു സദസ്സില്ലാതെ അവർക്ക് തോർക്കാൻ വേറൊന്നുമില്ല. അല്ലാഹുവേ, അവർക്ക് നീ ഖൈറ് നൽകണം അല്ലാ, ബറക്കത്ത് നൽകണം അല്ലാ. ഈ സ്ഥാപനത്തിൽ പഠിക്കുന്ന ഒരു കുട്ടിയുടെ ബന്ധപ്പെട്ട ഒരാൾ വളരെ മോശപ്പെട്ട നിലക്ക് മെഡിക്കൽ കോളേജ് ഹോസ്പിറ്റലിൽ വളരെ സീരിയസ് ആയ നില അസുഖത്തിലാണ്. അല്ലാഹുവേ, നീ ശിഫ നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ, റിഫായി ശൈഖിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ അസുഖം നീ എളുപ്പത്തിൽ ശിഫ നൽകണം അല്ലാ. റഹ്മാനെ, നീ ശിഫ നൽകണം അല്ലാ. പടച്ച റബ്ബേ, എന്ത് ബുദ്ധിമുട്ടാണെങ്കിലും മഹാന്മാരെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ശിഫ നൽകണം അല്ലാ. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير آمين برحمتك يا أرحم الراحمين.